اهلا وسهلا، كنتمنى تكونوا بخير وعلى خير. اليوم واحد الروتين ديال العشيه ديال نهار السبت، كيفاش كندوز نهار السبت، واحد الغوبا، واحد الفكره غنقتسمها معكم. والروتين ديالي عادي ديال نهار السبت كما قلت لكم. بونجور توت et tous, aujourd'hui je vais partager avec vous une idée de repas avec ma routine de samedi comme toutes les mamans débordées. Voilà. Alors اول حاجه اللي غادي نديرها لهذا العشاء ديال اليوم ولا هذا الغوبا ديال اليوم، la première des choses, je vais commencer par faire la pâte à crêpes. Facile, express, facile à faire. La pâte à crêpes ديالي اللي فيها غيكون فيها الحليب، عندي 150 ملل دو لي. après ça reste selon la quantité de crêpes que vous voulez faire. عندي 150 سنتيمتر ديال الحليب، ساهله ما فيها حتى شي حاجه. 2 œufs جوج بيضات، عندي هنايا 50 سنتيلتر ديال الزيت، تقدروا تعوضوها بالزبده، ولكن بما انني غادي ندخلها للفران يعني الزبده كتقرمل شي شويه، انا كنفضل ندير الزيت. J'ai 50 centilitres d'huile, vous pouvez la remplacer avec du beurre, il n'y a pas de souci. Mais vu que je vais faire c'est comme un gratin, la pâte à crêpes elle va cuire une deuxième fois au four. Je préférerais utiliser de l'huile. Si j'utilise le beurre, il va être croustillant en fait plus que souhaité quoi. C'est pour ça que j'utilise l'huile de table, l'huile de tournesol, n'importe quelle huile, l'huile végétale. Pour que ça sera un petit peu moelleuse. Voilà, 50 centilitres. Alors, le poivre et le sel. Un petit peu de poivre. Et du sel. Et là, j'ai de la farine que je tamise auparavant. Et je rajoute. Tout le monde sait en fait la quantité de la farine. Il y en a qui عرفوا يديروا la pâte à crêpes كيفاش دايره. ساهله ما كاينش ما سهل منها. جو ميلاج هادشي كنخلطو مزيان. هي راه بحال لي كريب عاديين، غير كتزيدوا السكر كديروا لي كريب عاديين. غادي نزيد الدقيق. راه الدقيق عندي مغربل من قبل، انا تنغربلو خطره وحده باش يبقى عندي ديما واجد. La farine tamisée bien sûr. Et j'y vais, je touille à l'aide d'un fouet, le batteur normal. Ça fait هذه la pâte à crêpes ديالي 3 grandes cuillères à soupe de farine. Et j'y vais, je mélange. C'est bon, ma pâte à crêpes est prête. Là, je vais passer tout de suite à préparer la farce. غادي ندوز دابا نوجد معكم la farce. غادي نغطيها بواحد المنديل. Et je vais la mettre de côté et je vais passer préparer la farce. Alors, les ingrédients pour la farce, je vais avoir besoin de 200 g de viande hachée, et ça reste toujours la quantité selon vos envies ou selon vous êtes combien, le nombre de votre famille. عندي هنا 200 g ديال الكفته ديال العجل، viande hachée de bœuf. هي هذه. un oignon râpé، عندي واحد البصله محكوكه، عندي هنايا un assortiment de poivrons surgelés 3 couleurs. Vous pouvez utiliser juste une seule couleur, il n'y a pas de souci. الفلفله حلوه مقطعه هكا طوال، اي 2 كاروت رابي، جوج خزوات رابي. كنستغلوا دائما الفرصه اللي كندخلوا بحال هاد الخضره هادو في الماكلات اللي كياكلوا عزاز على الدراري الصغار وما تيبغوش ياكلوهم، دونك كندخلوهم بحال هادشي تيموتوا عليه صافي. وعندي هنايا واحد ان كوب دو بويون دو بوف، فوالا، واحد الضمه ديال البنه البقر بقري، عندي 4 ديال الفرماجات 4 فروماج، poivre, sel, paprika, et curcuma, huile d'olive et l'huile végétale. Ça fait, c'est tout ce qu'il va me falloir pour la farce. Je vais passer tout de suite à la préparer. Voilà, هنا سخنت مقله ولا الكاسرونه ولا الكاميله باش بغيتو تخدموا. غندير un petit peu d'huile d'olive، شويه زيت الزيتون.
دائما انا كنطيب بزيت الزيتون وزيت المائده، ما عدا الحوت اللي كنطيبوه بالزبده وزيت المائده. الحوت راه حنا كنعرفوا كاع الزبده كتفيكسي الكو ديال الحوت، هادشي علاش كنطيبوا بها. فوالا جو مي ما فيوند، غادي ندير هذيك الزبده هذيك الكفته. تشحر نزيد عليها البصله ونزيد عليها لي كاروت. Je vais laisser revenir un petit peu. Après j'ajoute les poivrons et l'oignon. Et après j'ajoute les carottes râpées et les épices. Voilà, j'ai fait revenir la viande hachée. Là je peux rajouter l'oignon râpé et les poivrons. Si vous n'aimez pas les poivrons, vous pouvez en passer, il n'y a pas de souci. Là ما كتحملوش الفلفله حلوه ممكن تخيدوها، غادي كتعطي واحد الذوق زوين في الحشوه ديال هاد الكريب مالحين. والله ما تقولوا عليهم لي كريب، تقولي غير لي كانيلولي. صراحه كيجيو بحال هكذاك، المذاق ديالهم معجنات، هو صراحه كيبقاو معجنات، ولكن ما تقولوا عليهم كريب. الا ما قلتيش لبنادم راه لي كريب هادو كيسحبوا الشورقه ديال لي بات. واش لي بات واش لي لازاني، واش انا بعدا ولادي كيسموهم لي لازاني، ما عندهمش الفرق بين لي لازاني وبين لي كريب فارسي. دونك نزيد عليها شويه نخليها تسهل هكا، طيح هذيك البصله وهذيك الفلفله واحد 2 دقائق ونزيد ليها les carottes râpées. Je vais la laisser un petit peu environ 2 minutes comme ça couverte, et après je vais rajouter les carottes râpées. C'est bon d'avoir les carottes. ندير هذاك لو كوب ولا لو بويون تاع البقر، المذاق ديال البقر. un petit peu de curcuma، شويه ديال الخرق، كنهضر بشويه راه ضرني الحلاق ما شكيت عليكم. شويه ديال بابريكا، لو سيل، شويه ديال لو سيل. حاولوا توازنوا من الملح باسكو راه كاين في لي كريب وكاين في لا فارس وكاين حتى في لا بيشاميل. ومازال غندير معكم لاصوص بيشاميل. البوافر غير شويه على حسب الحرور. صافي نخلي هادشي يتقلي دابا مزيان. العافيه راه موينه ماشي مهيله ولا عافيه نيت مجهده باش يطيب هادشي يتسهر مزيان. صافي صافي نخليها هكذا طيب مزيان على خاطرها. نجمع هادشي وندوز نقاد معاكم لاصوص béchamel. D'accord, je vais la laisser cuire tranquillement. Je vais juste débarrasser un petit peu, nettoyer les plans de travail, et je vais passer avec vous tout de suite à la préparation de la crème béchamel. Alors, pour la sauce béchamel, غادي خصني هنايا 25 غرام ديال الزبده. Voilà, 25 grammes de beurre. Après, ça reste toujours selon la quantité. عندي un petit peu de fromage râpé facultatif, c'est pas obligatoire. شويه ديال الفرماج محكوك غير الا بغيتو، ماشي ضروري. عندي هنا كاس ديال الحليب، un verre de lait, une petite pincée de sel et la noix de muscade. يلا حلوها. سي بور لا بيشاميل. غادي نحكها معاها من بعد. صافي غادي ندوز دابا نوجد معكم هنا ولا فارين. ما نساوش لا فارين، غادي نمشي نجيب لا فارين. Voilà, donc je mets ma casserole sur le feu. وندير عليه هذاك الطرف ديال الزبده نخليه يذوب على خاطرو. في هذا الاثناء انا غادي نزيد الفرماج لهيه، راه هو لهيه. غادي نزيد الفرماج هنا. صافي جاجوت لي 4 morceaux de fromage. راه صافي نشفات من الماء، نشفات تماما من الماء. درك نقدر نزيد ليها الفرماج. قرباله. J'ajoute le fromage dedans.
الفرماج صراحه كيعطي واحد الذوق زوين. بغيت تستعملوا اي فرماج ما كاين حتى شي مشكل، اي نوعيه ديال الفرماج. فوالا ها هو الزبده ديالي دابت. دابا جوج 2 غروس كويير دو فارين، جوج معالق ديال الفرينه، واحد جوج، وغادي نحرك حتى طيب هذيك لا فارين. وانا عندي واحد اللمسه خاصه كنزيدها على لا بيشاميل، خليكم معايا حتى لاخر الفيديو غادي تشوفوها. D'accord, j'ai une touche personnelle que j'ajoute sur la béchamel. Ça change le goût de la sauce béchamel traditionnelle. Voilà, je rajoute. Bah, reste avec moi jusqu'à la fin de la vidéo pour voir ma touche personnelle. Le sel, je vais râper un petit peu de noix de muscade. شويه كنعرفوا la béchamel كتجي شويه ديال noix de muscade, un petit peu. Hein. Ça relève vraiment le goût de la béchamel. فوالا جوتوي كنحرك هادشي دائما مع التحريك. ما نساوش هذيك الحشوه ديالنا حتى هي غتكون طابت صايبي. ها هي غنحركها صافي يذوب داك الفرماج ونطفيها. ها هي واجده، غنحيدها تبرد. هاد غادي نجيب مقله اللي غادي ندير بها لي كريب. غنطيب دابا لي كريب ونكمل هاد لا صوص بيشاميل. صافي ما بقى لينا غير نطيبوا لي كريب ونبداو في المونتاج ديال الكراطان ديالنا ديال لي كريب. سي تو. دابا ها هي لا بيشاميل الدقيق ديالي هو طاب مزيان. غادي نجيب هذاك الحليب غادي نخويه مره واحده. ما تخافوش منه، واخا غيدير لكم كويرات في الاول ماشي مشكل، حيتاش دغيا كيذوب. راه كيسخن حد الحليب كيسخن وهذوك الكويرات كيذوبوا. صافي غادي نستمر هكا حتى يتقل شي شويه الخليط ديالي ونتلاقاو من بعد. صافي من بعد ما ولات كيعقد ليا هذاك الخليط ديال لا بيشاميل، سا كومونس ا سيبيسير ان بتي بو. صافي غادي ندير ليه دابا نزيد غير الفرماج. Tout le fromage. Je vais les laisser jusqu'à que mon fromage va fondre. Et après, maintenant j'attaque tout de suite la préparation de mes crêpes. Voilà, la crème, la sauce béchamel est prête. Vous voulez voir la texture? On dirait vraiment une fondue. Ben voilà. Voilà, regardez-moi ça. هذاك الفرماج كتجي هكا صراحه زوينه وما كتحتاجش مازال تزيدوا الفرماج من الفوق فوق الكراتان. كنديرها دائما بهذه الطريقه. اي ما توش بيرسونيل سي لا سيبوليت. ها هي جاجوت ان بتي بو سيبوليت كنقطعها هكذا فوق منها. وشتي هذه اللي كتبدل ليها المذاق نهائي عرفتي مختلف. ماشي تقوليش كاع تقولي شي اون اوتر صوص. ما لاحظتوا انا ما درتش الثومه في لاصوص ديالي. علاش؟ حيت عندي الثوم القصبي اللي غادي ما درتش الثومه باردون في الحشوه. هذاش عندي بغيت ندير الثومه في لا بيشاميل. سي بون ما بيشاميل est prête. Vous allez voir le gratinage de cette béchamel comment ça va être. عرفتي هاد لا بيشاميل كتطلع الكراتان عرفتي محمر من الفوق روعه. غتشوفوا كلشي معايا. الوغ دابا غادي ندوزو ديريكت غنوجدو لي كريب ديالنا. غادي نجيب غير شي ديال الزيت، واخا هاد المقله ما كتلصقش ولكن كاو دائما ما نتيقوش في هادشي. شويه ديال الزيت ندهن به المقله ونطيب الكريب ديالي قدامكم. خليكم معي. ها هي لا باطا كريب ديالي خليتها من بعد ما ارتاحت. ها هي واجده. هنا عندي شويه ديال الزيت، شويه واحد البانسو شويه ديال الزيت غير باش لتفادي المفاجآت فقط. سي بون اي جو في كومونسي. جو فيغ دي كريب فين رطبين.
واللي عنده لاباراي ا كريب يقدر يديرها في لاباراي ا كريب سي تو. moi j'ai besoin des crêpes très très fines. واقيلا هاد الكاميرا غديرها بيا غادي تيليشارجا يا ويلي غادي ديشارجا. غادي نديرها في غادي نصور معكم غير دغيا ونديرها في الشارجور باش ما تخلينيش اون بان. شوفوا راه خصو يكون خفيف كما قلت لكم تيبانوا يديكم من الجهه الاخرى. فوالا فريمون دي كريب تري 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 فين pour éviter le côté pâteux dans le gratin. Voilà. صافي انا كملت لي كريب ديالي كلهم كما قلت لكم خصهم يجيو رقاق. ها نتوما وانا درتهم كبار غادي نوريكم علاش درتهم كبار. C'est bon, les crêpes sont cuites. J'ai le moule pour le four. La farce est froide, ça y est, ou la tberda. On peut commencer maintenant le montage de nos crêpes. Alors, je vais avoir besoin d'un couteau, d'un ciseau, pardon. On va نقطعها على جوج. كل crêpe نقطعها على جوج. Je vais couper en deux. تجيني بحال الشكل ديال لي كانيلوني. Une petite cuillère. وغادي ناخذ هذا الشكل هذه الواجهه ديال الكريب هي اللي غادي ندير هنا هكذا بحال اللي كنعمر لي سيجار. كندير لا فارس هكذا في الوسط. Je mets un peu de... Après vous voulez rajouter un peu de fromage vous pouvez, sinon moi je fais juste comme ça. Je rabats les deux côtés et je viens et je roule tout simplement بهذه الطريقه هذه وتنحصل على سيجاره بحال هذا الشكل هكا. Au fond de mon moule je mets un peu de crème béchamel. القاع ديال هذا المول ديالي كندير شويه ديال الكريم بيشاميل باش تكون فيه لاصوص حتى من التحت. فوالا باش ما يجيناش من التحت زعما ناشف. صافي comme ça et je viens et je dispose mon voilà ma crêpe farcie comme ça et je continue ainsi jusqu'à ce que je finis toute la quantité de mes crêpes. J'ai fini j'ai rempli toutes mes crêpes. Là il me reste quoi que à rajouter la sauce béchamel. Je vais la étaler un peu comme ça sur les crêpes. نغطي مزيان هذوك les crêpes ما خصنيش نخليهم كاع يبانوا. Je dois cacher toutes les crêpes pour un côté gratiné bien réussi. Sinon je risque de brûler mes crêpes. إلا ما حطيتهمش مزيان حيت انا شاعله الفران على 180 الفوق لتحت والفوق درتو كوتي غري زعما الكراتيناج وإلا ما عطيتهمش هذوك الكريب غيقصحوا غيوليو قاصحين. Voilà. Alors j'ai allumé le four déjà préchauffé à 180 degrés. Voilà. Côté gris et le sol, c'est bon. Et je vais enfourner pendant bon 25 minutes jusqu'à ce que j'obtiens une face bien gratinée. Et on se voit tout de suite pour la présentation. Résultat final. بلون طرافاي انا غادي نمسح معكم هادشي غادي نخلي معكم الكاميرا اول مره تشوفوا روتيني بطريقتي خليكم معي.
voilà, d'abord, après 25 minutes de cuisson, le gratin est prêt. J'éteins le four. Alors, ah, waouh, waouh. Voilà mon gratin. J'ai là. C'est Lina qui me filme. Voilà ce beau gratin. Il est bien gratiné. Magnifique. Je vais laisser juste refroidir un petit peu pour que je puisse le couper facilement. هذا غير نتسناه يبرد شي شويه باش يجيني سهل في القطيع. وسينو الكوزينه ساليتها كلشي هو هذاك. غادي غير نتعشاو وندير الماء في لا ماشين وبونوي بونوي. يلا خليكم معايا. Voilà, on va couper un petit morceau. Oui, arrête. Voilà. On va prendre 2 crêpes dans l'assiette. Et voilà. Voilà la texture des crêpes à l'intérieur. Mais c'est vraiment comme des cannelloni. J'ai un problème avec ce mot là. Je prends un couteau pour vous couper. Hop, voilà. Avec toute la farce, la viande hachée à l'intérieur et tout. C'est encore chaud, je peux pas goûter. Mais en tout cas, l'odeur, elle est là. Bon appétit à tous. بصحتكم وراحتكم. حتى المرة الأخرى إن شاء الله روتين جديد وعشيوة جديدة من اقتراحي. السلام عليكم.